زي مغلز مدبرو DW International يوت عنا هبلنا زخبركم تملكتنا إنه زينا مسيوتنا جمير له سلمون قبرو مسرت قبر زابير بحوار لنا فلا ما زينا بسنك جونسايد وقنات وشتاونا وتعاني زنبر حفشة هوسبيتال كتما وقرم نستفلالو قبرت سنة حبابيرونا بستمال وقمنا كملس يسرح كمزلو من محدار هوسبيتال افليتوم هوسبيتال نزفلته بالعلى 11 مليون بروتاي كسالت تصنحو سرحه المعات ابا زمر قلوان كمزقونه دما تحبيرلو مزغبه غيتوم زل اخلنا تصبصبلو تفرش بردام حفشاو هوسبيتال كتما وقرم اب اوان سلام بدرجه كلل يخون هاجر باوها با غلغالوت كابتوم اب قدميت زسرعو زنبرو هوسبيتالات حديو خوينغنا دحر تزغاطمه جونسايداو خوينات وشطاوي ناوتታት عنيون توقحيلون ابا وهبا غلغالوت كفتات كم زنبرون حزغن استفلاليو غبرت سناي اتحبابيرو بالعلي 11 مليون قرشي سرحتي زتبابع لوطي انات مزغبه يبلو اكايد سرح اتحفشاو هوسبيتال ايتك حساي غوريسوسن ميديكال دايركتور حفشاو هوسبيتال وقرو دكتورات بها صقاين 11 مليون زخونو قرشي إنا رخيبنا نساتمون افته هوسبيتالنا بدمر انفست كغبرو إنا غيرنا زلنا كاوزيوم حدا تناي چقلا حصانات تحت 28 معلتي قلعو زدقس اللي نيرو كم زفلت قدم هذا بتعمل صبي كلاس بصحات قلعو زموتلو برخص مخنياته وتحاوسهم سلازدقس مشجر زنبر خفلي نيرو قدم يلو بمغوساته صريح زنبر خفل نيرو كاو قصيلهم بمحداز رخونا 2.5 مليون قرشي تناي وشت زنبر خفافيلنا على صبغ درجه وصحنا እንደገና በቻምፕስ ፕሮጀክቱን 1.4 ሚሊዮን ዝረኸውናዮ ቅርሺ ነታ ኒኩ ጥራሕ ትውዕል ገርና ሕዝሞት ጻውንቲ ሞስ ጨቅላ ጻውንቲ በጣም ቀኒሽሎ ካብ 10 ካብ ዝነበረ ቅድሚ 2 ዓመት ሕዚ ብጭቡጥ ዜሮ ዝኾኑ ክልተ ወርሕታት ሕልፍሉን ክልተ ሞት እዚ ዘጋጥም ዘሎት ወርሓዊ ከምካም ክሪኦ ከለና እዚ ቀሊል ዝበሃል ሓገዝ ኣይኮነን ገይርና ናይ ኣደታት دحلي زرقسالو زنبرام كومو ماي نفسس انتن زغبر زنبر انتن ونستخاخيلهم يم تبلفون نتو هوسبيتال ገንዘዋ ሓገዝ እናሃቡ ናብ ዝተማለአ ቁሞና ክምለስ ይሰርሑ ናይ ዘለው ፕሮጀክት ቻምፕስ መተሓባበሪ ወረዳ ክልተ ውላዕሎ ኣይተገረዝ ጋብሄር ገብረ ሚካኤልን አባል ቦርድ ትካል ገባር ሰናይ ሁነት ሞገሳ መምር ተክላይ ካሕሳይን ድማ ንዘሳለጥዎም ስራሕቲ ብኸምዝ መንገዲ ይገልጹ አቢ ትራንስፎርመር አሎ እሱ ተዓጽይዎም ነይሩ ሶ ትራንስፎርመር ተጠቅመበለ መስዓምዱ ባሉት ትራንስፎርመር ተጸግኒዩ ኢንተንሲቭ ኬር ዩኒት ናይ ኒነታን ኢንተንሲቭ ኬር ዩኒት ወይ ካናይ ህፃናት መደቀሲ ክፍሊ ካው ሓናፍቱ ናይ መዋልዳን ክፍሊ ክንከይድ ከለና ምክንያቱ ስራሕና ሰዓቱም ተተሓዘ ምክንያቱ ትሕቲ 5 ዓመት ህፃናትና ንሰርሕልና ኣለና ንሕና ሶ ክንሰርሕ ከለና ንሪኦ ነገር ንዩ በቃ ማዓልታው ንሪኦ ጣዕሚ ከቢድ ዝኾነ ነገር ስለሎ ትንኒር ነገር ባዓምና ንሓግዝልና تو نيكو بحال كفلي بحال 1.4 مليون تسجينو هوسبيتال نخنري كم مغوسا تعدينا نيرنا كنريو خلنا ياوتي نايل معانتي رينا يلنا رينا يلنا توم چقلا حصانات لحكملو بولفونو وديو تو تقلال النور خناتات كون كان حصانات تقلال المنوار لي يمچ نيرو سم سرانا ياو مسحجزنا اكلات تناغاغيرنا چالا حصانات مدقسي كسرح تخايليو اب تحفشاو هوسبيتال زرخبنايوم عبيت عدتا كتما اب زهبنا ريتو دما استفلاليو غبرت سناي اتو هوسبيتال ناب نبر اومونو نمملاس زغبرو زلو صعري بممسكان بقصالون زي تملؤ سراحتي اب مملا تولادن فتاون تخبابي بعتوب كنطف يصوعو هوسبيتال زي ناي كله حزبي بهايمانوت بقانقا بخال فلالاي زيولو زخوانا زسب زغلغللو عبيه هوسبيتال يمو زين هزو تكال سكازو هنا غزي بزحات صقمات اللو انا نفت استعزونا يزيرنا رأنايو ناي حاطور صقم اللو ناي شنتي صقم اللو كانت صقمات ون اللومو ያው ኢዴና ይልና ሁሉና ተሐጋጊዝና ዝጻገም ሙዚክ እንፈትሑ ይዝባል ግዛታው መሬት ትግራይን ምርጋጽን ካበመረበቱ ተመዛቢሉ ዘሎ ህዝብናና በመረበቱን መምላስን ሕድር ሰማታትና ጽኒና በሐድነት ክንቃልሲና ኢሎም ነበርቲ ከተማ አላማጣ ኣብታ ከተማ 50 ዓመት ምዛሙ ፍራሉላን ከተማታት አላማጣን ኮረምን ሓራ ዘውፀን መጀመር ወፍርዴታትን በስተፈላልዩ ምድላዋት ተኸቢሩ ከምዙ ዓለ ድማ ተመልኪቱሎም አሰፋ ባይ ዝላኹ ጸብጸበሎ ሄኖክ ካሳይ
أسبوع أنت نخبر فلما بكتمانا نزرك معرفة عسكريين الجيجان سماتات بحادقة وحجن مكلخل بلا عسرت حدا ميلين كرشي باجت استهانة تحت قرص استمرقا تخون أبي مداي زخر سماتات متن خار حد نتاو قال سنان زمتن مدرخ زتون تسالي تولم أبال ما خلي كوميتي ود بزباوي أنا حرنة تجرين وأنا محضر زواد دبوب تجري أي تزنابو قبل مدهن شعو أبي زسمعو زربا زعلت زواد دبوب تجري كاب ورر تحيلتات حرز وتطلون مختناون بزيادة زتت أنا خرلون أنت برق عوتات زمزقبنا اللون ألتيا دحر مبال مختنا بعوت نمززام دما هزباو قال سنة زيادة كنت أنا خير يقبا قبلو قليتهم تقرأي تاولع له تدعلن ورنا جنسايدا وحايلي دد حالفو شمونت أوارحي قورنا ورا قالسي بوفري ألولا كخنبت سفيح لخونا قالسي تخايدوه كم مزحتو نا تقرأي كوابيتات السلاعيزي أنسحبو أفتنا مجرشة نامكلا خلي دفاع دولو بفلاي زناينا كوابي دما بوفري عديتات سيما خال أوايزور نا وق تراي كاو تقراي تراري كانا موسى سرحتي بزي جقنا سراوي تقراي سرحلو معنتي حامل حمشتا مالتي كاو أير معرفيا كساو چرچر بالا تزرقح دنورا ناتلاي حيلي تدمسسلو معلتيو حامل حمشتا مالتي سلاز بزقات أمزي لابز بعالزي سلازم جانو سو أثنا مثل دبس إحنا كور مسكنا يوسحام دقات علي زم جانو سو أثر خافلو واقع ما أنت حنا طرح كي خنس ما أنت تقرأين مسأي ولد تخافله خبر واقع مخانو نقل سنا محتمي زلما ما أنت زل مكان ما قبر دمرنا يوم عليه أبتوان استرخبو كوميشنر هاربينيا تقراي تقادلاي ناصر ممحور دمام كم حزبي من تنالواتن دحنتنا تقراين تقارون كبر مسواتنا يزخفو لجوغانو سماتاتنا سدران اي مخبارن محبحبن مكتتالن قديتا مخانو بمقلاد اسكرينم زعرفو لكواب دما بزقبا تعقيبو ما خل معات زخر تاريخ سماتاتن سققرن قالسن كخون كم زقباون اتحساسيبوم حز دما تزلو خنتات سلاز فلتنا حدقا وحيج تقالع سلازوهنا إذا نحلنا كونه يقولون لكم محدارن تهزبن عقمتات التحاوير على 10 مليون قرشي بجيتو زنايلهم معناتنا من رؤوز لنا صريح له بزد ما خبرك سمعكم يقبأ مالت بقى تسألنتون توم زلونا قداءات ملينا نمحواي ملينا نمحكام زاتقل من قصاص نقبر لنا كم هزون نجي زخون هافتنا يمتأخاب عقمنا يمتأخاب صراحتي سرح له تفلطوا ويهم كتما لما تقون نجي زخون حجز ببجي يبركت له سلزي توم جاكان قداءاتنا توم ناي سواءاتنا حدقي قوم تحدق زخون جاكان قداءاتنا كسا مليهم زحكمو كسا أكلاون سنة لبناون حويت زرقاقصو زسرح زيت أنا خيرنا نقصلو لينا مالتي كنتيبا من محدار كتما لماتا يتمقش فراو بقدوم حزب كتما لماتان كبابيان نتي عسكرين جاكانو سماتات سعرفوا لكبابي قبو حلوان كنكننا قبرلو متنحو تقيسهم أبقى تسألون بزيادة كلمعن ما أخلي تمكرو كخون كسرح كم زخونن سدرا سواتن هربينياتاتن ون أدلاي دقاف كم زقبرون الرقاقيتهم زوم سماعتات للفطر وسلام تتقمنا حموزيم قبرنا ويبيت مذكر مصحفت لنبابلو أو كفر ما سمعتاتو تذكرلو سخم بلا مصاخمو إنا نحنا بزكفلنا لنبب لنا مصحف ولا تحساس باك فتر صراح يسرح لي تديزاينون لاندسكيبون استعقلنا يينا تحزنا مكر خال صراحه سرحنا يو تي بوتا لبعوي لوجيك غيرنا لحشه سرحتك نسرحنا على حسب لنا ماتو جيجان سماتا زسكمنا حضراتني ناس تمزابل حزبنا نمملاس غزاتو مريت حارا نموصا ابيغون منغستنا حزباو سراويتنا بمخوان كالسنا تنخيرنا كنقصلينا زبلو دما ززراربنا يوم نبرتي كتما لماتا يوم اكل توريرو دقس لحضرتو انا مت يوسو بدون مات مالتي عزيزيا حدنتنا مستعم وطاتنا دمو حضرها ولد تقبلوا اب حضرنا وامتم برخانيو حواتنا أو دحرهم تختلنا مسرع تقول الله ملأنا بسرعة عدنا خنا خبر مستهم ساتهم قرن صحيتنا توعوا عبرها خرطت له مسوم خينا نايم حضرة قبنا نايم نقول له ملأنا عدنا نوحس جبنا حادنتنا عستمنا على حدا خوينا هم تجارو بدن بغيرنا زوم سمعتنا نذكرنا بزي كنقصل حساب دنهن
ህዝብ ትግራይ ህዝቡን ከም ቀደሙ ሓድነት እስጢሙ ኣብ ጎን መንግስት ትግራይ ብምስላፍ አንጸላልዩ ዘሎ ሓደጋ ክምክት ይግባእ ክብል መድረኽ ፖለቲካ ውድባት ትግራይ ጸዊዑ መድረኽ ፖለቲካ ውድባት ትግራይ ኣብ ዋናው ኣጀንዳ ትግራይ መልኪቱ ድሕር ዘካየዶ ገምጋም ኣብ ዘውጽኦ መግለጺ ከም ዘመልከቶም ብሔራዊ ዓቕምታት መኸተ ብምትሕባር አንጸላልዩ ዘሎ ናይ ህልውና ድሕንነትን ሓደጋን ንምምካት ግዛኣታዊ ሉዓላውነትን ብሔራዊ ሓድነትን ትግራይ ንምርጋጽ ከምኡውን ዝተመዛበለ ህዝብናን ዝተሰደደ ህዝብናን ብምምላስ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ንምርጋጽ ከም ዘድሊ ገሊጹ ዝሓለፉ ዋርሕ ነዞም ብሔራዊ ኣጀንዳታት ንምዕዋት ዝተዋደደ ፖለቲካዊ ቃልሲ ተገይሩ እዩ ዝበለቱ መድረኽ ነዚ መሰረት ምግባር መንግስትን ህዝብን ትግራይ መኸቶኦም ክዕውቱ ብግዜ የለን መንፈስ ሓላፍነቶም ክዋጽኡ ከም ዝግባእ ጸዊዑ መንግስቲ ኢትዮጵያ ልሙን ካልእ ዕፅዋን ናድሎታትን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብምንባር ከም መሳርሒ ኩናት ይጥቀመሉ ለዝበለ መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ካብ ዝሓሊፉ ቅልዕ ወራር ንምክያድ ምድላዋት ወጊኑ ኣብ ናይ ኩናትን ጎስጓስን ምልዓላት ከም ዝርከቡን ገሊጹ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ዝፍንዎ ዘሎ ቅልዕ ናይ ኩናትን ጎስጓስን ምልዓል ዳግም ጆኖሳይድ ንምክያድ ምዃኑ ዝገለጸ መድረኽ ፖለቲካዊ ውድባት ነዚ ሓደገኛ ፖሊሲ ደው ቢሉ ናብ ሰላማዊ ፖለቲካዊ ድርድር ክምለስ ከም ዝግባእ ድማ ጸዊዑ ማሕበረሰብ ዓለሙን እቲ ኣብ ልዕሊ ትግራይ ዘንጸላሉ ዘሎ ወራር ኣብ ትግራይ ጥራሕ ተሓጺሩ ዘይተርፍን ንኢትዮጵያን እቲ ዞባን ከቢድ ቀልውላው ዘእትቡ ምዃኑ ብምርዳእ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ጸቕጢ ክገብር ሓቲቱሎ ትግራይ ምስ ጎረባብቲ ህዝብታትን ዓድታትን ዘለዋ ዝምድና በተጀሚሩ ዘሎ ገባብ እና ጎልበተ ክኸይድ ዝጸውዐት መድረኽ ነዚ ንምጥንኻር ሓላፍነቱ ከም ዝፍጽሙን ገሊጹ ህዝቢ ትግራይ ልሙን ከም ቀደሙ ሓድነቱ ከስጥምን ኣብ ጎኒ መንግስቱ ክስለፍን ዝጸውዕ መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ አንድ ሕቆ ህዝብ ትግራይ ዝኾነ ሰራዊት ትግራይ ሰላምን ድሕነትን ትግራይ ብዘውሕስ ደረጃ ክጠናኸር ኣብ ውሽጢ ዓድን ደገ ዘሎ ትግራዋይ ቃልሱ ዝያዳ ክሕይሉን ጸዊዑ ንዝገጠመና ከቢድ ሓደጋ ህልውና ዝምጥን ምድላው ዓቕሚ ክህልወና ይግባእ ኢሎም ምክትል ፕሬዝዳንት ብሔራዊ ክልላዊ መንግስቲ ትግራይ ሓላፊ ቢሮ ፍትሕን ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ እቲ ኣብ ገለ ከባብታት ዝርአ ዘሎ ብሓይሊ ዝፍጸም ግፋ መናእሰይ ፍጹም ዝኾነን ተግባር ምዃኑ ዝገለጹ ኣይተ ኣማኑኤል ምግዳል ኣብ ምትእማንን ዝተደረኸ ተዘይኮይኑ ሓደጋ ምዃኑ እውን ኣገንዚቦም ኣለው ትዕግስቲ ሓጎስ ተወሳኺ ኣለዋ ኣብ ህልው ኩነታት ትግራይ ዲቦም ብፍሉይ ንድምፂ ወያነ ትግራይ ሰፊሕ መብርህ ዝሃቡ ምክትል ፕሬዝዳንት መንግስቲ ትግራይ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ትግራይን ህዝባን ሕዚ ኣብ ከቢድ ብሔራዊ ውርደት ከም ዘለው እዮም ዝገልጹ ህዝቢ ትግራይ በቃ ከም ህዝብስ ኣብ ትሕቲ ብሔራዊ ውርደት ኢና ዘለና ሕሰብ ሰዓት እዚ ሉዓላውነትና ተወሪሩሎ ከም ህዝቢ ፋሕብትን ኢልና ኣለና ኣብ ዕፅዋን ክባን ኣለና ኣብ ትግራይ ተንክንግዳ ኢሉ ዝሓሰበን ጥራሕ የንኮ ዘለዎ ሕዚ ቅርሺ ክእክባ ዝኽእላ ጥራሕ ትካላት የን ሰርቪስ እውን ተኾይነን ዘለዋ እምበር ባንክን ኣብነት ካሽ የብሉ ባጀት የለን ነዳዲ ተዓፂሎ ትምህርቲ ያው ዓንቶይና ውጓዕ ዝነበርና እዩ መድሓኒት ኣይፍቀድና ኣብ ትግራይ ናብ ዕፅዋን ክባን ተመሊሳላ ውሽጣውን ደጋውን ኩነታቱ ከልኪልዎ እንተዘይኮይኑ ኤኒ ታይም ጥፋት ንምፍጻምስ ኣብ ውጁ ዝሓደረ ስርዓት ብልጽግና ማለት እዩ ከምዚ ዝበለ ነገር ብክልተ መንገዲ ጥራሕ ይስፍታሕ ሓቀ ሓንቲ ሰላማዊት መንገዲ እያ በዚ መንገዲ እዚ ክፍታሕ ፀገም እዚ ስርዓት ብልጽግና ፍቃደኛ ኣይኮነን ካልአይቲ መንገዲ ኸ ዋ ከም 2013 2014 15 ኩሉ ነገራቱ ከጥፈና ቢሉ ኣይንጠፍእን ዝበልናዮ ኣይንጠፍእን ኢልካ ምቅላስ ክልተን በቃ እዚስ ምንም ውስብስብ ዝበለ ሮኬት ሳይንስ ኣይኮነን ነዚ ሕዚ ዝረአ ዘሎ ከቢድ ሓደጋ ህልውና ዝምክት ብሕታዊ ሓይሊ ውሽጣዊ ዓቕሚ ምድልዳል ምዃኑ እውን ኣይተ ኣማኑኤል ወሲኾም ገሊጾም ምህላው ዝበሃል ተፈጥራዊ መሰል ኣሎ ክትህሉ ኣለካ ክትህሉ ዘንድሕ ዘይፈቅደልካ ኮይኑ ክትህሉ ዋጋእኻ ትኸፍል ክትህሉ ትኸፍሉ ዋጋ ኣሎ ስለዚ መፍትሒኡ ንምህላው ምድላው እዩ ዓቕምታትና ክናንጽ ሰራዊት ትግራይ ክነጠናኽሮ ኣለና ብሓይሊ ሰው ብኩሉ ነገሩ ሰራዊት ትግራይ ናይ ትግራይ ብሔራዊ ህልውና ዘረጋግጽ ዓቕሚ ካንጽ ኣለዎ እዚ ውሳነ ህዝቢ ትግራይ እዩ ውሳነ ሰራዊት ትግራይ እዩ ውሳነ መንግስቲ ትግራይ ብዓብዩ መንግስቲ ትግራይ ወሲኑ ዝኣተዎ እዩ ብሔራዊ ግቡእ ምፍጻም ኣብ ወለንታ ውልቀ ሰባትን ምትእምማንን ዝተደረኸ ክኸውን ከም ዝግባእ ዘረድኡ ኣይተ ኣማኑኤል እቲ ብሓይሊ ዝግበር ዘሎ ግፋ ተቐባልነት ዘይብሉን ዝኹነንን ተግባር ፍጹም ምስ ክብርን ገድልን ህዝቢ ትግራይ ዘይመጣጠን ምዃኑ እውን ኣገንዚቦም መትከላዊ መራይውን መትከላዊ ድንጋግውን ናብነት ሕጊ ብሰናይ ፍቃዱ ሓደ ትግራዋይ ብሔራዊ ግቡእ ክፍጽም ዓቕሙ ዝፈቅደሉ ኣካላዊ ቁመኑ ጥዕኑ ዕድሙ ገሉ ኣብ ዝፈቅደሉ ሕሉፍ ምግዳሉ ኩሉ ነገራቱ ብዝፈቅደሉ ብሔራዊ ግቡእ ክፍጽም ባይዘወይ ኣብ ትግራይ እዚ ናውን ጥራሕ ንኽእል ብኻሊእ መንገዲ ተጋዳላይ ክትገብሮ ይትኽእልን ኣብ ትግራይ እቲ ሕዚ ወረደ መደውን እዚ እዩ ፍትሓውነት ንምርግጋጽ ኣብቲ ሕጊ ምናልባት ሕቶት ኣሊካ ድሓሩን ክመፅእ ክእል እየ ኣብቲ ሕጊ ፍትሓውነት ንምርግጋጽ ግቡእ ኮይኑ ተቐሚጡ ኣሎ ግቡእ ምዃኑ እውን ነውሪ ኣይኮነን እታ ፀገም ትኸውን
صار ديمقراطيا وبزخونه منقدي قفا ندحرالو ግን ብዙሕ ነገር ጌጋ እዩ ዝኸውን ሓደ ኣፈጻጽሞ ጌጋ እዩ ብስሩ ፕሮሲጀራሊ ጌጋ እዩ እንትቕጽል بخمس መንገዲ ተጋዳላይ ምህናጽ ይካል بخمس መንገዲ ሰወሲድካ እቲ ካዮ ተጋዳላይ ክኾነልካ ይኽእል ንኽብረ ህዝቢ ትግራይ ኣይምጥንን ንቃልሲ ህዝቢ ንቃልሲ ሕወሓት ኣይምጥንን ንሰራዊት ትግራይ ኣይምጥንን ባይዘው እዚ ንብሔራዊ ህልውናን መኸተንውን ዝወገነ ካይዳ ኣይኮነን ودي زلوا أي حد خبابتات استقبال كل يوم بصور بقفة سوق نقاد لين خلنا سلازي كم زي أمزولو حلاف زلافات عبايت حلاف زلافات كلهم يزلوا مقتل البريزيدنت منغست تግራይ አይተ አማኑኤል አሰፋ አትሐሒዞም ብሔራዊ ህልውና በሓደጋ ዝወደቀ ህዝቢ ሉላውነቱ ዝተወረረ ህዝቢ መሰል ዓርሰው ሳንኡ ዝተመንጠለ ህዝቢ ፖለቲካዊ ዝመስሉ አፈላለያት ንጽባሕ ኢኻ ትሕድሮ كل زلوا تفلا لاينا سيتقم يزبلنايو مجمريات حزب يخل زلو تግራይ አክትል ዘሎ መጀመሪያ ስለዚህ ቶም ፖለቲካዊ አፈላለያትና ህልዋት ኮይኖም ግን መበል ካልኣይ አጀንዳ ዝስርዑ ኮይኖም ይቅመጡ ናፍቶም ቀዳማይ ነገር ንመጽ ቀዳማይ ነገር ህዝብና ዓድናን ክልሎ አብሔራዊ ህላወታትና ከረጋግጹ ዝኽእሉ ብሔራዊ ውዳበታትና ግን ክንሕይሎም ይግባና እዚኦም እንትሕይልናዮም ዓቅምታትና ንፈጥር نسعد كابز حزنا يوم زيناتات أب موداتهم تكالات فاينانس تبتاتن هابتيس تفلالي عقمن كالتن بموداب كتبات تقرين من نقاح كسر حكم زقبات تقليتشوم زستقلت أب مونغو بانك أواشن محبر حبر سرح بيتنواين حبر أو سنر سمم عنا سرح أبز تقتملوه وانيو ليديا ماركوس تقتاتي لا تولام ኣብ ትግራይ ብሰንኪ ተዘጋጠመ ኩናትን ይቕጽል ዘሎ ቁጠባዊ ጽዕንቶ ቁጠባ ትግራይ ኣዕርዩ ከም ዝተሃሰየ ዝፍለጥ ኮይኑ ነዚ ንምፍታሕን ቁጠባዊ ምንቕራሕ ንምፍጣርን ድማ ትካላት ዕቋርን ልቓሕን ዘይትካእ ግደ ኣለወን ነዚ መሰረት ብምግባር ድማ ማሕበር ሕብረት ስራሕ ቤተ ንዋይን ባንክ ኣዋሽን ዘለወን ዓቕምን ፋይናንስን ክእለትን ብምትሕብባር ንምስራሕ ዘኽእል ሰነድ ስምምዕነት ተፈራሪመን ኣለዋ ኣካየዲ ስራሕ ማሕበር ሕብረት ስራሕ ቤተ ንዋይ ኣይተወልደ ማርያም ገብረ ኣብዝጊ ሓቢርና ተሰሪሕና ተጠቀምቲ ኢና ላብዚ تكالنا وسمعنا زبسحنا بز أواش بانك ترح يخوني مسخلن فاينانشاوي تكالات مسخلن خالق تكالات ون حاورنا نمسرح أبزر روينا نركب سلازي زتكال زي خالق تكالات ون بحوار خوينو شيرنا جزء تكالاتنا قومنا خده ناي وعلنا أجمع فتحنا ناي أولات أجمع فتحنا ناي محور سبس أجمع ون بزتخاء متن كتاك على اللي ياتو هايلو يو علمات سرح لله بانك مس زي بس حلن كفالات حبر السب مس سرحات كالات بمسرح عب مكلال أجمعات حبر السب نركب زولو دايركتور بانك أواش ديستريكت سمين أيت محربر هدما بانكنا دما خام سرح استراتيجي ولد حازو كابزي بزحات زرفتات سرحتو وشتي مس عقاري لقحي حبر السرح محبرات حبر خمس رحيو حبر السرح اللي دما سرحتهم كقلل دخل ناي ساكو سوليوشن بحال سيستم أتاتوين ناي فاينانش التحزن زمناوي إنها ديجيتال بمقبار بناي بانكي كور بانكينج سيستم عينه نتكملو ساكو سوليوشن سللنا إزيله زين عقار لغحي تكالات إزوزنا سوليوشن كتكملو بمقباري حبر يسرح بحبر ناي حبر عقمنا لعبينا نخدلو خيدي إنه كشاف حزي عبرنا بسرحنا له. إذا حزي خلتي أنت كلات فاينانس تفراريمون أزلوا حبرا وسرح عب مكلال عيوتات عبية بركضو خمزلوون أي تمحري جلسو. التسوليوشن بعلوجن تاي دحازيو تبلنا نعبالات داتا دحازة ناي هيد كابيتال ناي لقاح داتا لقاح عندنا معزي توصلو معزي هم تغفل هيد أفتي ماتوريتيو دنونا كتتل سرحتي تسرح عبالات دما عقارهم حد عقارهم مسولدو كل شرجيجو مالتيو انقدي سرحتي بعتقالاي ديجيتالايز بمقبار سرحتي دقلل سيستميو عب خفله ከተማ ቀዳማይ ወያነ ዘለዋ ልዕሊ 31 ማሕበራት 53 ሽሕ ኣባላት ብምሓዝ 1.3 ቢልዮን ገንዘብ ብምንቅስቃስ ኣብ ሕዌት ዝለዓለ እጃም ይውፍያ ከም ዘለዋ ዝሓበሩ ሓላፍ ዘፈር ቁጠባ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ኣይተ ሲሳይ ማውጫ ድማ ቤተ ንዋይ ሕብረት ስራሕ ማሕበር ዝያዳ ስራሕታ ብምጥንኻር ኣብ ምፍታሕ ማሕበር ኢኮኖሚያዊ ፀገማት እጃማ ክትዋፅእ ሓቢሮም ኣብ ሕብረት ስራሕ ማሕበር ታሪክ ትግራይ ለመጀመሪያ ግዜ ልዕሊ 500 ኣባል ሒዙ ተወደበ بكابيتال درجاون لا شو عدت شو مليون حيز لتود محوري حزي ريسنتلي لا 10 مليون قرشي أو شيء دشتو ورح أكيو كأول لعلك قنيو أو راك زيون لسفع التي
ተማሃረ ማሕበረሰብ ናልቃሕ ግልጋሎት ለሃበ ና ቴክኖሎጂ ሽግግር ኣብኡ ብዙሕ ስራሕ ክሰርሕ ኢልና መዋፅኦ ክኾን ኢልና ንሓስብ ተመልከትናን ሰዓት 12 ፈርቀን ዜና ምስዮትና ዝሓዞም ፀብፀባት ኣብ ዘወጌና ኣለና ሰዓት 2 ምስኮነ ኣብ ዜና መጽሔት ክንመለስ ኢና ሰለሞን ገብሩ መሰረት ገብረ እግዚአብሔር ምሳኻትኩም ጸኒሕና ሰላም